چاچا، توں تاں ݙرے نے، میݙا ہک دل آہدے ہنر سکھاں۔ اچھا۔ ٻیا دل آہدے گݙی چلاواں یا ٻیا دل آہدے سکول پڑھاں۔ جی اوئے۔ ہائیں، اے تاں ٻیر کھا نہیں ڳئے۔ لال ٻیر، ہائیں۔ تے ہݨ میں اپݨے ڳئیں دی کرینا، انہیں کوں گھاہ سٹینداں، ڳئیں میݙیاں بکھیاں کھڑیاں تھیاں، انہیں دے تلے ݙیہدے پئے ماحول سارا خراب تھیا پئے، اے وی صفائی کرینا۔ ہݨ میں ٹوکا تہاکوں صبح ݙکھایا ہئی پچھلی ویڈیو، جیڑھا میں ٹوک کے رکھ ڳیا ہمی، پہلے ایکوں چیندے سے، اے پئے تھیا گھاہ وی تے بھوں وی، اے سٹیندے سے۔ اے ݙیہدے پئے میݙے منہ، میݙے نال ودے، ٻیا ایندا بھرا ہے پیا، ٻیا پچھوں بھرا کھڑے، ݙو بھرا ہے۔ جی اوئے۔ ہائیں، اے تاں ٻیر کھا نہیں ڳئے۔ لال ٻیر، ہائیں۔ اے کیڑھے کھادے؟ مونو کوں کھوا، مونو کوں ہتھ کھوا۔ او چا گھندے، ٻنہیں کوں پچھتے جھل۔ سٹ تلے سٹ، تلے سٹ۔ جی او مونو ٻیر کھاندا کھڑے، واہ بھئی واہ۔ اچھا، انہیں دی ویڈیو بعد بݨیسوں، مونو دی پہلے گھاہ سٹوں۔ پہلے بھوں تے بھوں سٹنے۔ گھاہ کپݨ ڄلوں۔ گھاہ توں کپیسیں؟ اچھا ٹاٹ میں چاتی وداں، میں گھاہ کٹا کر پھر توں کپیں۔ ہاں، اے پہلے پکڑ، میں ݙو خوشاں دا میل گھنوں، صفائی کروں تاں مال دے تلے۔ ہاں، تساں ماتا ایویں وزیر اعظم دے پتر، تہاکوں تاں ݙا نہیں آندا۔ اچھا، تہاکوں ݙا نہیں آندا گھاہ کپݨ دا؟ بھائی جان، جݙݨ دی مہنگائی تھئی ہے، نہ پچھ حال، اساں غربت کولوں مردے ہیں۔ اچھا۔ ہݨ نہ ساکوں کوئی نوکری ملدی ہے، نہ کجھ۔ ابا ہݨ ایہو گھر اپݨے محل دی کریندے کھڑے ہیں تے تیݙے سامݨے ولاگ اپݨے بݨیندے سے۔ ٹھیک ہے۔ پہلے میں کوئی گھاہ کپݨ دا ݙا نہ وی آندا۔ اچھا۔ بھائی ہݨ سکھیاں جݙݨ دی مہنگائی تھئی ہے، اتنی غربت آئی ہے۔ ٹھیک کیتی پئے، اپݨا گھاہ کپی پئے مال واسطے۔ مال دی کیتی پئے ہیں گودا، نہ پچھ حال۔ کیوں گھاہ کپیندا رہندیں؟ بھائی ہک ڳنڈھڑی کپیساں۔ اچھا۔ میں ڳئیں کوں سٹیسوں۔ اچھا۔ ہݨ ݙے سویر نال کپیا ہامی۔ ہاں۔ او ڳئیں کوں سٹ آئے، ڳئیں کھانیاں کھڑین۔ میں جیڑھا کپیندا پئے، ہݨ ونڄ کے ٹکیساں۔ اے والا ٹک کے رکھ ݙیساں، اے والا سٹیساں سویر نال۔ اچھا۔ جی۔ ایویں ایویں اپݨا ہنر سکھو، پڑھائی شڑھائی ختم کرو۔ ہنر سکھو یا اپݨا گھر محل رکھو۔ یا تے تہاݙا کم ایویں تھیسی، جیویں ساݙے نال تھیا کھڑے۔ اساں ایویں انہیں پڑھدے رہ ڳئے ہیں، اپݨی زندگی دے 20، 25 سال ضائع کر ݙتے سے پڑھائی دے وچ۔ انہیں ہنر چا سکھدے، اڄ اساں گودے ہوں ہا۔ یا شروع تے اپݨا ایویں محل چا رکھدے، اڄ اساں کتھائیں ہوں ہا، ذری ٹینشن نہ ہووے ہا۔ ہݨ تیݙا کیا موڈ ہے؟ ہݨ پڑھسیں، ہنر سکھسیں؟ چاچا، توں تاں ݙرے نے، میݙا ہک دل آہدے ہنر سکھاں۔ اچھا۔ ٻیا دل آہدے گݙی چلاواں یا ٻیا دل آہدے سکول پڑھاں۔ ہݨ کیڑھا کم کراں چاچا، توں ݙس۔ اے گھن مرضی ہے تیݙی، میں تاں تیکوں ایویں آکھساں ہنر سکھ، گݙی اپݨی ہیوی پیو دی، پیو دے کٹے گݙی سکھ بس۔ بھلا اپݨی گݙی تیکوں پیو گھن ݙیسی۔ اپݨا آرام دا ودا رہسیں، ٹینشن ہی نہ ہوسی ذرا وی۔